السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کراں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں صمد بلوچ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل صمد بلوچ آفیشل۔ تے سب کے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی والے بٹن کوں پریس کریسو۔ تے ولاگ کرݨا ہے شروع۔ اڄ فیصل آغا کتھاں ڄلدے پئے ہیں؟ ہاں، شو روم تے نواں موٹر سائیکل گھنݨ۔ ٹھیک ہے، اڄ سئیں ویندے پئے نواں موٹر سائیکل گھنݨ شو روم تے۔ تے ولاگ تہاکوں ݙکھلیندے ہیں ولا مزید۔ دوستو، ایں ٹائم میں ڳیا کھڑاں شو روم تے، تے چاچا میرا آندا پئے، تے اوندا بھالا ہے، تے ایݙو جوان ہی ساݙے ٻیٹھے ہن، روٹی کھاندے پن، کھا کے انہاں نال ملدے ہیں، پچھدے ہیں موٹر سائیکل کیڑھے کیڑھے ہن تے کیویں ہے، قیمت انہاں دی پچھدے ہیں، ولا تہاکوں مزید ݙکھلیندے ہیں۔ چاچے دا انتظار ہے، آ ونڄے۔ چاچو ہوݨی سئیں آ ڳن، ملدے ہیں انہیں کوں۔ اے آ ڳن شو روم تے۔ چلو بھائی، چلو بھائی۔ چاچو آ ڳن تے جوان ہی روٹی کھادی ٻیٹھے ہن، ملدے ہیں انہیں کنے، ولا قیمت پچھدے ہیں موٹر سائیکلیں دی ساریں دی، تہاکوں ولا مزید ݙکھلیندے ہیں۔ چاچو جان آئے کھڑا۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر انشاءاللہ، بس کرو۔ بھائی جان، یوٹیوب چینل اپݨا بݨے پئے صمد بلوچ آفیشل۔ تے میرا چینل کھولی پئے، اوندی طرفوں میں جیڑھا تاں موٹر سائیکل سی ڈی کرانا پیا نواں، گفٹ ݙینا پیا۔ انشاءاللہ تساں دوست بھرا ساکوں جیڑھا ریکویسٹ کریسو، لائک کریسو، انشاءاللہ ساݙی ہر ویڈیو چنڳی لڳسی۔ جوان سئیں روٹی کھان تے چاچو ہوݨی الویندے پن، موٹر سائیکل دے بارے پچھدے کھڑن۔ ݙیکھ گھنسو پچھو۔ دوستو، ݙیکھسو موٹر سائیکل اساں ایہو گھدے، ایہو چنڳا لڳدا پیا، ٻئے اتنا خاص چنڳے ہن کائنا۔ ہونڈے دا فی الحال شوق کائنی، تے ݙیکھسو موٹر سائیکل ایہو گھدے سے۔ ݙسیسو، کمنٹ کریسو کیویں ہے۔ دوستو، موٹر سائیکل ایہو پسند ہے، گھدے سے، 20 ماڈل ہے۔ اے تھئے 70,000 روپے دا۔ تے چاچو ہوݨی ہݨ ڳئے کھڑن پیسے ݙیوݨ۔ موٹر سائیکل گھن گھدے سے دوستو، تے ویندے پئے دربار دا ٹور لیندے، تہاکوں دربار دا ماحول ݙکھلیندے ہیں۔ چاچو ہوݨی ولے آندن، پیسے ݙتی آندن، موٹر سائیکل گھن گھدے سے۔ ولا ݙسیسو سی موٹر سائیکل ہے کیویں، 70,000 روپے دا گھدے سے سی ڈی۔ سئیں غلام عباس جنداݨی بلوچ۔ اے سئیں دی دکان ہے تے موٹر سائیکل ݙیہدے پئے وے سارے۔ موٹر سائیکل دوستو گھن آئے تے ہݨ ویندے پئے دری پیر دا دربار دے اتے ہیں۔ تے اتھاں ونڄ کے تہاکوں ݙکھلیندے ہیں ماحول۔ تے اتھاں دی کیا نظام ہے، ذرا کجھ ݙکھلیندے ہیں تہاکوں سارا کجھ۔ دوستو، ݙیکھسو دربار تے پہنچ ڳئے ہیں۔ تے ولا تہاکوں مزید نال کے ݙکھلیندے ہیں۔ ݙیکھسو ٻاہروں دا ماحول ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے۔ دوستو، اے ݙیکھسو ٻاہروں دا ماحول ہے۔ اندروں رش آ ذرا، تہوں میں آواز نہیں اپݨی بھری۔ اے تے ہݨ ٻاہروں دا ماحول ݙیکھ گھنو، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے۔ دوستو، اے ٻاہروں دا ماحول آوے دربار دا، ݙیکھ گھنسو۔ دوستو، ولے ویندا گھر دو، دربار ݙیکھ گھدی سے، اندروں رش آ۔ تے آوݨ ونڄݨ گھٹ ݙیندے پن جوانیں کوں۔ دربار توں دوستو ول آئے ہیں، ہݨ ویندے پئے ہیں گھر دو، تے گھر دو ونڄݨ کنے پہلے اساں کہ مٹھائی گھدی ونڄوں، نواں موٹر سائیکل گھدے سے۔ تے مٹھائی چاچو ہوݨی ڳئے کھڑن دکان تے، مٹھائی گھندے پن، مٹھائی گھن گھنن ولا ویندے پئے ہیں گھر دو۔ ولا تہاکوں ݙکھلیندے اڳوں تے۔ دوستو، ہݨ ویندے پئے گھر دو، مٹھائی ولیٹ گھنوں، ولا گھن گھدی سے، ڄلدے پئے گھر دو، مٹھائی دوستو، اساں ول آئے ہیں، مٹھائی کھا گھدی سے، تے ہݨ ولاگ دا اختتام کریندے پئے ہیں، تے ملسوں ولا اڳلی ویڈیو وچ انشاءاللہ۔ تے موٹر سائیکل اساں گھن آئے ہیں، تے اوندے بارے ساکوں ݙسیسو کیویں، لائک کریسو، کمنٹ کریسو۔ شکریہ، اللہ حافظ۔ ملسوں۔